الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد. مرچیگیں اے نشست ءِ تہا سحور ءِ مسئلہ یا سحری ءِ مسئلہ ءَ بیان کنیں۔ سحور ورگ سنت ایں۔ سحور ہما ورگ ءَ گوشاں کہ بالکل صبح صادق ءِ قریب قریب ءَ آ ورگ ءَ کہ تو ورے، آ را گوشاں سحور۔ ولے صبح صادق ءِ بیگ ءَ پیسر آ ورگ ختم بہ بی، آ سحور ایں۔ حدیث ءِ تہا سحور ورگ ءِ، سحر کنگ ءِ، سحور کنگ ءِ باز فضیلت ہستیں۔ مئے واجہ فرمائیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مئے گوں یہود و نصارایانی درمیان ءَ فرق مئے روچگانی و آیانی ہمیشیں کہ ما سحور کنیں، سحور وریں و آ سحور نہ کناں۔ یہود و نصارا سحور نہ کناں۔ مئے گوں آیانی درمیان ءَ، مئے گوں آیانی روچگانی فرق ہمیشیں، ما مسلمان سحری سحور کنیں، یہود و نصارا سحور نہ کناں۔ دگہ حدیثے توکا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اے امت ءِ مرد و جنین کہ پہ سحور ءَ پاد کائیں، سحور وراں، سحور وروکانی سرا اللہ ءِ فرشتہ رحمت ءِ دعایا کناں۔ اللہ ءِ فرشتہ یعنی اور اللہ ءِ ذات آیانی سرا رحمت نازل کن، فرشتہ آیانی واسطہ دعا کنن۔ عن ابن عمر رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إن الله وملائكته يصلون على المتسحرين۔ اے کہ سحور کناں، اللہ آیانی سرا رحمت راہ داں و فرشتہ آیانی واسطہ دعائے خیر کناں۔ طبرانی روایت ایں۔ باز برکت مان سحورا۔ دگہ یک روایت ءِ تہا حضرت عبداللہ بن عمری روایت ایں کہ قال رسول الله صلى الله عليه وسلم: تسحروا ولو بجرعة من ماء۔ سحور ورگ ءَ ویل مکنے، سحور لازم بکنے، اگرچہ دگہ چیز مبی، ہما یک گٹ آپ، جرعہ آپ ہم ببی، اے ہم سحور حساب ایں۔ تو سحور ءِ فضیلت باز روایتانی توکا ہستیں۔ یا مردمے آرا سحور کنگ ءِ ضرورت نہیں، سیر ایں، افطار ءَ ہمینچک وارتا شپا سیر ایں، لیکن آ سحور ءِ ہما سنت ءِ سرا عمل کنگ ءِ واسطہ اگہ آخر وقتا پاد ءَ چہ صبح صادق ءَ ساری یک نائے بوا، یک ہارکے دپا بکا، یا مثلاً گٹے آپ بوا، گویا کہ آئی ہم سحور ءِ سنت پورا کو، آرا اجر و ثواب رسی۔ نبی علیہ السلام فرمائے، سحور ورگ ءِ توکا برکت ہم مومن واسطہ۔ آ برکت ایش ایں کہ بدن چست بی، یعنی سجیں روچا بدن بام یکے پاد دف بجنت و مردمانا مثلاً پاد کاں، ایشی گنجائش ہستے۔ ولے اے اندازہ مسلسل ہم اعلان تا مگوازینی کہ آ وت ہم تہجد ونت مکا یا دگہ مردمان عبادت موقع مرسی، ہمیشہ ای شور اتوار چو ہننا تا اندازے کہ مردم فقط بیدار ببن۔ اے مسئلہ ہم شمے سمجھات۔ یا مردمے سحور نہ کتا، بغیر سحور روچگ بی نہ بی، باز مردم جست کن۔ جی سحور فرض واجب و نہیں سحور۔ سحور سنتے۔ اگر تو سحور نہ کتا، ہم تو پاد اتک تو چم پچ کتا چہ وابا، او دنیا یا بانگ اذان تو سحور نہ کتا، روچگ بدار۔ پرواہ نیست تی روچگ بی۔ نیت بکن، روچگ بدار، تی روچگ درست بی۔ یا مردم سحور کو، سحور رند گوں وتی جنینا وپت واب کو، بلے ہنگہ صبح صادق نہ بوتا۔ پیسر موقع نہ رستگ ات، مرد جنا ورگ وا گوشتے ہو، ہنگہ ٹیم ہا۔ گوشی، اگر چہ صبح صادق پیسر فارغ بباں، چہ ہم بستریا و مشکل نہیں، شر نہیں، ای جائز ہے۔ باید چہ صبح صادق پیسر وترا فارغ بکن۔ اگر نہ، صبح صادق ساری اب ہم بستری شروع کرتو، او اے ہم بستری ادامہ دا تا کہ نو صبح صادق انت تو آنگو مہلونک و ڈول و ناچوں آ ادا گوں وتی لیلا مستیں ایریں۔ ہاں؟ گڑا اے ٹیم با گڑا روچگ رو۔ سمجھے؟ اے صورت توکا قضا و کفارہ ہر دو پر با۔ سحور پیسر تو ہم رند کتا، چہ صبح صادق پیسر بس کن۔ نو نیک بس سحور رند تو شروع کتا و صبح صادق انت تو ہنگا گوتی لیلا مست ہے، مولا تو بے حال کتا۔ یعنی روچگ نی اے غفلتے۔ اگر صبح صادق بیتگ و ہنگا مرد و جنین گلائش وت موتا، گڑا اشانی روچگا نہ بوتا و قضا و کفارہ ہر دو اشانا پرے۔ باقی اگر صبح صادق ساری تر فارغ بباں، مشکل نہیں، صبح صادق رند ہم غسل بکنے، ہچ مشکل نہیں، پرواہ نیستی۔ چہ نمازا یہ وا آئیگا ساری تر بعد غسل بکن تو فجر نماز واسطہ ترا تیار بکن۔ سحور رند خلال کنگ دنتانی، کلی کنگ، ای ہم شر ایں۔ مسواک حتی جنگ، ای ہم شر ایں تاکہ دپا دگہ چیزے پشت مکپی، دنتانانی توکا چیزے مہ اڑی۔ بس اشی آخری وقت صبح صادق ہے۔ جزاک اللہ خیر، بارک اللہ۔